ونڄ قاصد ونڄ میݙے ڈھول توں ونڄ، میݙے اڄڑے حال ݙساویں نرم الاویں۔ ونڄ قاصد ونڄ میݙے ڈھول توں ونڄ، میݙے اڄڑے حال ݙساویں نرم الاویں۔ بس پیریں اوندے ڈھہ پوویں، ایہا منت لاویں نرم الاویں۔ جیویں تیݙے اڳوں میں روندا ہاں، ایویں رو ݙکھلاویں نرم الاویں۔ کݙاں مکسی عامر قید ݙسا، او ولدا گھن کے آویں نرم الاویں۔ کیا بات ہے، ماشاءاللہ۔ جیندے باجھوں توں ہئیں تنگ تھیندا، او ڈھول تیکوں کر تنگ ݙیسی۔ جیندے باجھوں توں ہئیں تنگ تھیندا، او ڈھول تیکوں کر تنگ ݙیسی۔ جیکوں ہتھیں ہتھ چھاں ݙیندئیں، ہتھ خون تیݙے وچ رنگ ݙیسی۔ تیݙے ہوش جہان توں اݙ ویسن، کر ایجھا مست ملنگ ݙیسی۔ جݙاں عامر موقع مل پوسی، تیکوں نانگ دے وانگوں ݙنگ ݙیسی۔ حاجی صاحب، توجہ جی۔ رل رل کے تیکوں ڳول گھدے، ساکوں چھوڑی نہ ساݙی پارت ہئی۔ رل رل کے تیکوں ڳول گھدے، ساکوں چھوڑی نہ ساݙی پارت ہئی۔ اساں ازل توں تیݙے ناویں ہیں، منہ موڑی نہ ساݙی پارت ہئی۔ ساݙے سینے تیر جدائی والے، ہݨ پوڑی نہ ساݙی پارت ہئی۔ اساں عامر تیݙے نوکر ہیں، دل تروڑی نہ ساݙی پارت ہئی۔ ماشاءاللہ جی، کھیل آن۔ اے جہان بلا من کھوہاں جت تھو نہ جن تھئے یاراں۔ اے جہان بلا من کھوہاں جت تھو نہ جن تھئے یاراں۔ اے ہونا تھرپ تھرپ تھردا سو تھو خیال آکھن تھئے یاراں۔ اے دشمن وار میں وسدا رہاں تھو میں کھن تھئے یاراں۔ یاسین کشین نہ غیراں سے من وس تھو جن تھئے یاراں۔ جیڑھے دوست ساݙے پروگرام میں حصہ گھنݨ چاہندن، او ساݙا رابطہ نمبر نوٹ کریسن۔ ساݙا رابطہ نمبر ہے 0316 6488515۔ اللہ واسطے کوئی اوکوں ونڄ آکھے، بیمار لاچار دا سہی تھیوے۔ اللہ واسطے کوئی اوکوں ونڄ آکھے، بیمار لاچار دا سہی تھیوے۔ ہݨ ترس کرے میں رل موئی تے دلدار لاچار دا سہی تھیوے۔ میں کوئی اعتبار تروڑیا نہیں، اعتبار لاچار دا سہی تھیوے۔ متاں عامر سکدی مر پوواں، میݙا یار لاچار دا سہی تھیوے۔ اے خوبصورت جیہاں جوڑا جناب میں اپݨے پیارے کزن جناب نواز خان زنگلانی دے ناں کریساں جناب۔ اے پروگرام وی جناب انہیں دی طرفوں کیتا ویندا پیا۔ مہربانی، شکریہ جناب نواز خان زنگلانی صاحب۔ کوڑ تھیندے ہیں تیݙے درد پیندے ہیں تیݙے، نواز خان زنگلانی صاحب۔ کوڑ تھیندے ہیں تیݙے درد پیندے ہیں تیݙے، سیپ سیندے ہیں تیݙے، سر دی چادر ہیں اساں۔ توں منے یا نہ منے تیݙے نوکر ہیں اساں۔ مہربانی، شکریہ تمام دوستاں دا۔ کجھ پیار کرݨ دا شوق وی ہا، کجھ عقل دماغ دا تھوڑا ہم۔ کجھ پیار کرݨ دا شوق وی ہا، کجھ عقل دماغ دا تھوڑا ہم۔ او وقت آ یار چھرکی دا، میں املک ڳالھا بھولا ہم۔ سودا سکھ دی زندگی دا، ڳل پاتا پیت دا چولا ہم۔ بس شاکر ٻال ایاݨا ہم، نہ سمجھا عشق دا رولا ہم۔ اتے سوہݨے جیہے پروگرام میں ساݙے نال موجود ہن جناب قاسم خان زنگلانی، جناب اے ساکوں یاد کیتی ٻیٹھن سعودی عرب توں۔ مہربانی، شکریہ قاسم خان زنگلانی صاحب ساݙے پروگرام میں حصہ گھنݨ دا اور ساݙے نال تعاون کرݨ دا۔ انہیں کوں دوستو جناب انہیں کوں پروگرام میں شامل کریسوں۔ انہیں پیارا دوست جناب راضی خان زنگلانی جناب اے ساکوں یاد کیتی ٻیٹھن راس الخیمہ توں۔ مہربانی، شکریہ جناب، کمال محبتاں تہاݙیاں۔ ٻئے انہیں پیارا دوست جناب فاروق خان زنگلانی، سیف اللہ خان زنگلانی، سلیمان خان زنگلانی اور انہیں نال موجود ہن جناب حاکم خان زنگلانی۔ حاکم خان زنگلانی صاحب یاد کیتی ٻیٹھن جناب دبئی راس الخیمہ توں۔ مہربانی، شکریہ، کمال محبتاں تہاݙیاں۔ ٻیا انہیں پیارا دوست ہے جناب مختیار خان زنگلانی جناب اے ساکوں یاد کیتی ٻیٹھے پاکستان توں۔ مہربانی، شکریہ، کمال محبتاں جناب۔ ٻیا انہیں پیارا دوست ہے جناب شاہ رخ خان زنگلانی، شریف خان زنگلانی، رب نواز خان زنگلانی۔ ٻیا انہیں پیارے چاچو جناب ساکوں سعودی عرب توں یاد کیتی ٻیٹھن سرور خان زنگلانی۔ ٻیا انہیں پیارا دوست ہے جناب جلیل خان زنگلانی، عرفان اللہ خان زنگلانی، سلیم خان زنگلانی۔ مہربانی، شکریہ جناب، کمال محبتاں۔ اول ڄلدے ہیں جناب سرائیکی ݙوہڑے سݨدے ہیں۔ جݙاں مطلب ہئی میں یار ہامی، جݙاں مطلب ہئی میں یار ہامی، جݙاں مطلب ڳئے توں نکھڑیا ڳئیں، توں مخلص کوڑ دی ڳول اچ ہئیں، میں سچ الوائے توں نکھڑیا ڳئیں۔ ساݙے نال ہے غربت منڈھ لا دی، ساکوں غربت ویندی ماری ہے۔ ساݙے نال ہے غربت منڈھ لا دی، ساکوں غربت ویندی ماری ہے۔ پئے مر مر جیندوں ݙکھیں وچ، ساݙے ݙکھیں نال جو یاری ہے۔ ہر غم دی بھا وچ ٻلدے پیوں، ساکوں غم وچ ویندی تاری۔ بس ݙکھ وچ ݙکھا ݙیکھ شاہد، ویندے نکھڑے یار بزاری ہن۔ ونڄ پیار دا پاندھی پندھ کر، ونڄ ہی وی ڳاج اندھاریاں اوکھیاں ہن۔ ونڄ پیار دا پاندھی پندھ کر، ونڄ ہی وی ڳاج اندھاریاں اوکھیاں ہن۔ گھر ݙیکھ اڄڑدا نیر نہ سٹ، محبوب دیاں داریاں اوکھیاں ہن۔ اے کھیݙ کھݙاری ٻہوں کھیݙدن، اے کھیݙ دیاں واریاں اوکھیاں ہن۔ سر بچ ڳئی اے ونڄ خیراتاں کر، میݙا یوسف یاریاں اوکھیاں ہن۔ ہاں ݙکھ سکھ دا بھائیوال تیݙا کوئی جھڑکا لاوے ݙسایا کر، قاسم بلوچ تیݙی زندگی دی بول غیر ہووے۔ ہاں ݙکھ سکھ دا بھائیوال تیݙا کوئی جھڑکا لاوے ݙسایا کر۔ ہتھ مرچے توں میں کپ گھنساں، تیکوں ہتھ کوئی لاوے ݙسایا کر۔ تیݙا راہ روکے اوندی جرات نہیں، کوئی راہ تے آوے ݙسایا کر۔ میݙے ہوندے کمال ای دنیا تے جی کوئی کستاوے ݙسایا کر۔ آخری ݙوہڑا جناب میں تمام دوستیں نذر کریساں اور ویندے ویندے جناب ہک چھوٹی جئی گزارش کریساں، اگر تساں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، برائے مہربانی ساݙے چینل کوں سبسکرائب کر ݙیسو اور نال ہی گھنٹی کوں دبا ݙیسو۔ دل نال اجازت ݙے ساکوں، تیݙے وطن کوں چھوڑ کے ویندے پیوں۔ دل نال اجازت ݙے ساکوں، تیݙے وطن کوں چھوڑ کے ویندے پیوں۔ ساݙی بھل چک تھئی ہوئی، ساݙی بھل چک تھئی ہوئی، معاف کریں ہتھ جانی جوڑ کے ویندے پیوں۔ توں خوش رہویں شالا سنگیاں وچ، دل اپݨا تروڑ کے ویندے پیوں۔ ہوسی قسمت عامر ول ملسوں، اساں واڳاں موڑ تے ویندے پیوں۔ ٹھیک ہے جناب، آر جے راکھا بلوچ کوں ݙیسو اجازت۔ اللہ حافظ۔ ہاں جی، ملک محمد ممتاز خیرو اعوان صاحب۔